की पिंकी है पैसे वालों की बम्बई की ना दिल्ली वालों की पिंकी है पैसे वालों की. هلو مال توهان وٽ پهچي ويو نه؟ مال ته منهنجو هر جاء تي ٽائيم تي پهچندو آهي پر اهو آهي ته پيمينٽ توهان ڪيو جلدي. پيمينٽ جلدي ڪرڻ کپي ڇو جو مونکي ضرورت آهي مونکي ڄڻو وٺڻو هوندو آهي. ها اڳيان به جيڪو آهي نه ماڻهو کي پنهنجي پي آر ٺاهڻ جي لاء ڄڻو وٺڻو هوندو آهي. ڏسو ڪٿي به منهنجو مال رڪيو ناهي ڪڏهن ڪڏهن رڪندو ئي نه منهنجو مال. جيئن توهان مون کي ٻڌايو ٿا ته هن جڳهه تي پهچائڻو آهي منهنجا ماڻهو توهان کي گهر ويٺي پهچائي ٿا وڃن اگر توهان جي شاپ آهي شاپ تي پهچائي ٿا وڃن ۽ اهو سڄي ان ملڪ ۾ هلي پيو منهنجو اهو ڪاروبار واپار مون کي ڪنهن جي پرواهه ئي ناهي ها توهان کي ته خبر آهي ها رات منهنجي سر سان ميٽنگ به آهي صاحب وڏي سان ميٽنگ آهي سو پارٽي آهي اتي وري پوء ڊانس وغيره ڪرڻو آ ظاهر آ پارٽي آ ته پوء مونکي پوء رات جو مان توهان کي نه ملي سگهندس ۽ منهنجو فون به آف هوندو ان جي ڪري پليز ڪال نه ڪجو ۽ مهرباني ڪري جيڪو ڪا جيڪو پيمينٽ جيڪو آ منهنجي موڪلي ڇڏيو ٺيڪ آ ها ماڻهن کي گهر ويٺي پهچايون وري انهن جا نخرا پيمينٽ ڪرڻ مهل نخرا ڏسو ته سهي هاڻي هي ڏسو پيسا آهن ڪونه پيسا ڪونهن پوء به ويٺو آهي واهي ڪا لڳي پيو آهي هتي پيسا محل ته ٺاهيو ويٺي آ محل ته ٺاهيو ويٺي آ هيڏانهن هل هيڏانهن رڳو جهوٽا نه کا جهوٽا نه کا هيڏانهن هي پنڪڙي تون آهين پنڪي يس اف ڪورس مان پنڪي آهيان ڇا ٿي ويو؟ اوهو ڳالهائڻ ته او او ڪون خانو خراب ملڪ جو ڪري ڇڏيو اٿئي الله ڪو پڄئي هي حالت آ هي به ته ڪنهن جا ٻچا آهن هن کي ڏس هي ڏس هن جي حالت ڏس ڪڪڙ به نه وٺي سگهيو آهي نه ڪمائي نه ڪري ائين سڄو ڏينهن اهو پنڪين ۾ پورو آهي پنڪي تو ته سڀنين کي پنڪيون ڏياري ڇڏيون آهن. مون ڇا جون پنڪيون ڏيارايون آهن هنن کي هي انجواء ٿا ڪن هي سموڪ ٿا ڪن اگر جيڪڏهن نشو ڪن ٿا پنهنجي زندگي کي انجواء ٿا ڪن تون به انجواء ڪر مان چوان ٿي رات اچ منهنجي محفل ۾ اچ رات منهنجي پارٽي آ ۽ سڄا جيترا به آفيسر آهن سڀ مون وٽ هوندا. هي وري ڏس ها ٿو سڀ ڪري. مون وٽ هوندا مان چوان ٿي تون رات منهنجي پارٽي ۾ اچ تنهنجو به لڪ سٺو آهي صرف ڊريسنگ تنهنجي ڄٽن واري آ ڊريسنگ سٺي ڪري اچجان تمام بهترين ٿي اچجان اهڙي گڊ لڪ ٿي ۽ وارن کي ڊائي ڪرائي گولڊن ڪرائي وار کليل هجن ۽ پينٽ شرٽ پائي اچجان ۽ ٿوري توکي ڊانس بيلي ڊانس ايندي آ بيلي بيلي اگر ايندي آ توهان کي ته پوء ته گڊ پوء ته توهان منهنجي لاء بس ائين سمجهو ته من پسند ماڻهو آهيو سو اچي وڃو رات نائين بجي. آئون توکي اهڙي ڊانس ڏيکارينديس اهو سڄي عمر پئي تون نچندينء. ٻڌ تون ٽائوزر پائي اچ ٽائوزر ۽ شرٽ. هتان جو هڻئي نه ته وتو گهمي هٿ. صحيح ته چوي پيو صحيح ته چوي پيو ظاهر آ تون ڊانس پارٽي ۾ ايندينء ڊانس ڪندينء توکي اسان پنهنجي پيمينٽ ڪنداسين ۽ اتان جيڪو آ نه مان تنهنجي لاء آئس موڪليندس ٺيڪ آ آئس موڪليندس توهان جي لاء مان وڏو ڏنڊو سگريٽن جو موڪليندس مون وٽ ته جام مال پيو آ جيترو کپي. آئون چوين ٿي هاڻي اها پنهنجي بڪ بند ڪر ڇو اچي خدا بڇڙو ڪيو اٿئي؟ هڪڙي رن سڀنين کي وتي ٿي نچائين، سڀنين جا گهر تباهه ڪري ڇڏيا اٿئي. توکي ڄڻ ته پرواهه ئي ڪانهي، بس نچڻ ۾ پوري، ڳائڻ ۾ پوري آهين. ڇا هي ڪپڙا هي ڇا پايو بيٺي آهين؟ Don't touch, هي فرانس جي شرٽ آهي. ڪڏهن تو سوچيو به نه هوندو. ها، هي تون هٿ مون کي ڪيئن لاتو؟ ٽچ ڪيئن ڪيو؟ ڪنهن کي طاقت ناهي جو مون کي ڪو ٽچ ڪري، هٿ لائي، ها. ڪوئي ته توکي پڄندو نه، ڪوئي ته پڄندو نه، گهڻا ڏينهن تون عيش ڪندين، آخر ته تنهنجي برائي ايندي نه، هنن جو خانو خراب، هي ڇا آهي، هي ڇا آهي، ها، هي ڀئي انهن جا گهر ناهن، گهاٽ ناهن، جتي وڃن ڪو ڪمائين ڪرن، پنهنجي ڀيڻين مائرن کي ڪجهه کارائين، ٻڏي نٿا مرن جيڪي ڏسو تنهنجي ڏسو قدمن ۾ پيا آهن. هر ماڻهو پنهنجي زندگيء جو پاڻ جيڪو آهي اهو جيڪو آهي ذميدار آهي، اهي پاڻ ڪمائن، ڌنڌا ڪن، گهرن ۾ ڇو ويهي رهيون آهن هنن جي آسري تي، ڇو ويهي رهيون آهيو توهان ڇو ٿيون بکان ڪٽيو توهان به نڪرو ٻاهر ڪمايو انجواء ڪيو جسٽ انجواء لائيف ها باقي تون انهن مردن کي خراب ڪري هن کي ويٺي سگريٽون پيار آئس ويٺي پيار ائين نه. مان صرف مرد نه ڇوڪريون به اسان سان گڏ پيئنديون آهن ڇوڪريون ۽ ڪبوترڙيون ڪبوترڙيون. ڏس هي ڪبوتر هي ڪبوتر اڙي هڪڙي ئي ڌڪ سان اڏامي ويندي هڪڙو ئي ڌڪ لڳندئي نه اڏامي ويندي آئون چوين ٿي هاڻي تون سڌر اهي بند ڪر ڪجهه خدا جو خوف ڪر تون. منهنجي سڌارڻ کي ڇڏي ڏي تون ٺيڪ آ تون ڪنهن کي سڌاري ڪنهن کي سڌاريندينء ايٽي پرسنٽ ماڻهو منهنجا آهن ايٽي پرسنٽ ماڻهو منهنجا آهن ها باقي ٽوئنٽي پرسنٽ اهي به منهنجي طرف ٿي ويندا. مون کي پرواهه ئي ناهي. هو ٻڌو ٿي نه چوندا آهن سنڌي ۾ چوڻي آهي دنيا جي ناهي پرواهه پئسي وارا تنهنجو خير هجي. پئسي ته پئي ڪڏي نه. ها پئسي ته پئي ڪڏي نه. ها. هڪڙي ڏينهن پڪڙ ٿيندئي. پوء سڄي دنيا ۾ ڏس ته ڪيئن ٿي تون بدنام ٿين ڪيئن ٿي مرين تون. ڇا جو مان بدنام ٿيندس؟ مني بدنام هئي ڊارلنگ تيري ليي مني بدنام هئي. پئسو اٿو پئسي تي ٿا ڪڏو. هن کي ڏس. هي ڇا آهي هي حالت ڪئي اها تو حالت ڪئي اٿس. هي ته اسان جو سڌو هو. هي ته اسان جو دوست آ هي ته اسان جو فرينڊ آ انجواء ڪندو آ enjoy. Loving boy naughty boy. ٻڏي نٿي مري ٻڏي تون نه ته شرم اچئي مان شرم هل هل ڏسان ته اڄ کان پوء ڪيئن ٿو هي اچي. ميڊم کي ڪجهه نه چئو ميڊم جي وڏي رسائي اٿئي الائي ڪٿي ڪٿي هن جا تعلقات اٿئي ها. انهن جي تعلقاتن کي ته ڏسنداسين ڏس ته ڪيڏي هڪڙي ڏينهن پڪڙ ٿيس ٿي پوء اهي تنهنجي سرخي پائوڊر اهي سڀ جيڪي نچين پئي نه پوء ته سچ ۾ اهي ڀنگڙو پائيندي نچندي هڪڙي ٽنگ تي نچندينء تون ها. مان نچندي آهيان هڪڙي ٽنگ تي ۽ رات توکي به دعوت آ رقص جي منهنجي طرفان welcome welcome baby welcome. Welcome جي سڪي وري آئي آهي پنڪي شنڪي اڙي پنڪين ۾ نه اچي وڃي هلي هل هاڻي. هل هاڻي هل هل جاهل عورت ڄٽي هن کي ڪهڙي خبر زندگي جي انجواء ڇا هوندي آ.